سلام تعني حبلي كورهتن فتواتن تخطاتلتي مدف سابوين تايمس لمون كم تلمود نسع زحرنا يوم حصرتن وانا وزلنا مزيناتات حزنا لكم مسئلالنا نسرنا مكتلكم نعدم فلما عندنا تطم نابخم كنابل أمريكا زكايدة واتحادرو سرحيت أزرارها بخوينم قبل علي فنزويلا أمريكا بزكايدة واتحادرو سرحيت نبريزدنت اتحاقر جويا كاب تحاقر كمزو سدد زتقلص انتخون نزقصلو واناتون أمريكا نتحاقر كمتم محدر زرق حتى مجلس ون الزرارة خوين اللهم عاوز قدها إنجليز زرق حتى مجلس ون بصفحو نبخم كنبلينا بريزيدنت كزيوم محدار تقرأي ليتنال جنرال تادس ورده داقم أوش تقل تسومن نبدي سابا كم زمرحو تقالي سلم ماقشوم قلب السحابة قدايو كنكاف لكمينا كوينات السودان حزون تتناخيرو زقصلن تخون جنرال عبد الفتاح البرهاني بدم مقطعوات تحجزون قدميتي قسقس كم زلو استقلص ان تخون بتقرانيو حمدان دقالو سراويت حزي بتن كم زلو تتقيسلو ابزو قدا وان توسخ زرزر حبريتا كسمعيهم لايك كومنت شير سبسكرايب مكبار كتزنقعم حبرت أوروبا أستات حدا نتوى 5 مليون يورو حجز كم زجبرة تجلسوا أب تجري بتفترون سبسرح المقنات كبس إحنا زخل حدا تخلطات مكل خادم معبي تقال عينة من كاي حبرت أوروبا أستات حدا نتوى 5 مليون يورو حجز كم زجبرة كوميشن مررها حدا سجات تجري جلسوا كوميشن أبي تجبرك عند نتفتات بروجكتات هبوم ما دارك تأكلت نزبلهم أمررحن سمويان من قستوا أبي تعيو سلطنا يهب كم زلو تجلسوا حجز كاب حبرة أوروبا بمعرفو زلقسن 4 عامات زصنح كم زخونه أبي كوميشن أمررها حدا سقات متحباب بروجكت زي تماخل أمررها من كاي سقات حدا زخونه أيته لجالم كحساي قليسلهم بروجكت زي تماخل أمررها من كاي سقات حدا وردات عداق عربين اندباس حمان أصبن حنطالون بوانا نزحاوفن 55 ميتاو بروجكت لك أنستيو تتقمت كم زقبر زقلص أيته لجالم هنصات عقمي نابرا حارستوت من محياش حدقا قديم كام مكلقل محكام انسسان من كاي تقال عينته تفترون سبسر حدقاتات عند نتفتات مخانمون وسيخو أبرهلهم كوميشن أمررها حدقا سقات أبي تكبران عند نتفتات بروجكتات هبوم نأمررها سمويا من قستاوي أبيات عيو حرشات عنا ما يحافتن تمهرتن سلطنا يهب كم زلون بمحاور زلو حلافنت سمويان نعوتنت بروجكت لعل قدا كم زلو آمينهم بتقرد كسرحو كم زقبا مختل كوميشنر أمررها حدقا سقات أي تقبرز قابهر آرقاوي قليصم بريزيدنت كزيوم محدار تقرأي ليتنال جنرال تادس ورده أديس أبابا ممرحو تقليصم بريزيدنت كزيوم محدار تقرأي ليتنال جنرال تادس ورده أوش تكل التسومن نقال اجزينا بأديس أبابا كم زمرح استقلص انتخون أبوانا وكنتات هادهبون بس قدم منستر دكتور أبي أحمد داقم ترخيبو كمكر تثبيت كم زقبر تقليصلهم قدم كبل بريزيدنت نبأديس أبابا أكايد وابز نبرا مقشم مس قدم منستر دكتور أبي أحمد حاويسو مز تفلاليو دبلوماتينياتات زتفلالي حقرات كمكر كم زقال ذكريوم كابز بيت وساخي مسسف حبتي بهراو بانكن بانك نقد إثيوبيان جنرال ترخيبو بعمق ذاته انتخون دحرت ذاته نافت تقراي بممصح وصيتا وستفخاد مغشا كم زنبره كتقستر ايلو حزون بتمساسالي نخاله غزي ناف اديس ابا كم تملسل زتنغرلو ليتنال جنرال تدس وردم نخاله غزي ناف اديس ابا نخمرح زغدده غدا انت خم زخونه كن اسكا حزن نصور يخونن برغصه بركز ورد جمتات كم زمدخوتم جنرال ناف اديس ابا زمرحدو مخنياته اب حصات زغاطم حدغاطم يتحاويسم اب تግራይ اب لعدي محبرسب نقادو بصح زلو حدغኛ استفحال معبالتات املكيتم بسفي حكمكر تصبيت سغبردو مغشا بخان تطايسلهم سراوي السودان أنصار حيلتات وهاب هصوص الدقف متأنا سفح متقعتو أتناخيرو قصيلو سراوي السودان متأنا سفح متقعت درون آب السمين دارفور يكايد كمزو عليو لما عن تزوص حبريتا زملاختم آب السمين دارفور آب زركب كبابي قراير بستفتصم متقعت سبل بونفريتم بوحدو كلتا أبلا سدرا أزازي حيل قلتف دقف سخنه محمد حمدان دقالو هيميتي كمز تقتلو تتقيسلو جنرال حمدان دقالو بزقت مزل متأنا
ሰፊሕ ዝተባሃለ ደብዳብ ነፈርቲ ኩናት ድሮናትን ኣጋር ሰራዊት ሱዳን ንድሕሪት ከንሳሕብ ንኣንፈት ምዕራብ እውን ሰራዊት ሒዙ ይሃድም ከም ዘሎ እዩ ዝተገለጸ። መንግስቲ ሱዳን ካብ ቀረባ መዓልታት ጀሚሩ ኣብ ሰሜናዊ ዳርፉር ካርዱፍ ሓዊሱ ብርክት ዝበለ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ኣንጻር ጀነራል ሓምዳን ዳጋሎ ይካየድ ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ነዞም መጥቃዕትታት ምጽዋር ዝተሰኣኑ ጀነራል ሓምዳን ዳጋሎ ናብ ምስዓር ገጹ ዘመላኽት ወተሃደራዊ ምንሰሓብ እንዳካየደ ከም ዝርከብ ተጠቂሱሎም። ፕሬዚደንት ትራምፕ ፕሬዚደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮን በዓልቲ ቤቱን ተታሒዞም ካብቲ ሃገር ብነፋሪት ከም ዝተወሰዱ ብምግላጽ ኣብ ካራስካን ካልኦት ቦታታት ፍንጀራታት ከም ዝተረኣዩ ብሓይልታት ኣሜሪካ ሰፊሕቲ መጥቃዕቲ ከም ዝተካየደ ኣረጋጊጹ። ንማዱሮ ንምሓዝ ነቲ ስርሒት ከም ዘካየደ ዝተነገረሉ ሰራዊት ኣሜሪካ ደልታ ፎርስ ዝተባሃለ ኤሊት ኣሃዱ ፍሉይ ሓይሊ ምዃኑ ሰበስልጣን ኣሜሪካ ንኤቢኤስ ኒውስ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ኣረጋጊጾም ኣለዉ። ክልቲአን ሃገራት ንኣዋርሕ ብሰንኪ ክስተታት ምዝውዋር ምዕነዊ ሓሸሽ ፀፋርስ ክሰሓባ ብምጽናሕ ኣሜሪካ ሎሚ ለይቲ ብዝፈጸመቶ ደብዳቤ ወተሃደራዊ ስርሒት ንፕሬዚደንት ቬኔዙዌላ ምስ በዓልቲ ቤቶም ከም ዝሓዘቶምን ካብቲ ሃገር ሒዛቶም ከም ዝወፀት ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ዕላዊ ትሩዝ ገጾም ኣብ ዘርግሕዎ ሓበሬታ ኣረጋጊጾም ኣለዉ። ሓላፊ ምክልኻል ቬኔዙዌላ ዝኾነ ቭላድሚር ፔድሮኖ ኣብ ዝሃበ ወግዓዊ መግለፂ ብመንግስቲ ኣሜሪካ ገበናዊ ወተሃደራዊ መጥቃዕቲ ተፈጺሙሎ ክብል ዝገለጸ ኮይኑ ብዛዕባ ትራምፕ ንማዱሮ መሓዙ ግን ዝኾነ ይኹን ሓበሬታ ኣይሃበን። ፕሬዚደንት ትራምፕ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝኾነ ትሩዝ ኣብ ዘስፈሮ መልእኽቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ቬኔዙዌላ ዕውት ዝኾነ መጥቃዕቲ ብምፍጻም ንማዱሮ ኣብ ትሕቲ ቀይዲ እትያቱላ ክብል ኣረጋጊጹሎ። ንቅንያቱ ትራምፕ ንመራሒ ቬኔዙዌላ ማዱሮ ካብ ስልጣን ከልግሱ ብተደጋጋሚ ክምሕፀኑ ከጠንቅቆ ጸኒሖም እዮም ዝበለ ጸብጻብ እታ ሃገር መንግስቲ ማዱሮ ግና ነቲ ጠለበ ብምንጻግ ኣሜሪካ ኣብ ምምንዛዕ ነዳዲ ተዋፊራላ ክብል ክስታት ክቐርብ ጸኒሑ እዩ። በቲ ዝተኻየደ መጥቃዕቲ ኣብ ርእሰ ከተማ ካራስካን ካልኦት ክፋላት ቬኔዙዌላ ከበርቲ ምፍንጃር ኣብ ብርክት ዝበሉ ከባብታት ድማ ምንቅጥቃጥ ተሰሚዑሎ ክብሉ ፍልፍላት ኣረጋጊጾም ኣለዉ። ዋሽንግተን ኣብ 1989 ብኣቆጻጽር ፈረንጂ ንወተሃደራዊ መራሒ ማኑኤል ዮርያጋ ካብ ስልጣን ንምእላይ ንፓናማ ካብ እትወርር ንድሓር ኣብ ላቲን ኣሜሪካ ከምዚ ዓይነት መጥቃዕቲ እንትትፍጽም እቲ ናይ ሎማዓንቲ ንፈለማ እዋን ምዃኑ ተገሊጹሉ። እዚ ከምዚ ኢሉ እንዳሃለው እውን ዶናልድ ትራምፕ ንቬኔዙዌላ ኣሜሪካ ከተመሓድር ክብል ድማ ኣዘራራብ መግለጺ ሕዚ ዘርጊሑሎም። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ውሕስ ምስጋር ስልጣን ክሳዕ ዝረጋገጽ ኣሜሪካ ንቬኔዙዌላ ከተመሓድራ ምዃኖም ኣረጋጊጾም ኣለዉ። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሎማዓንቲ ሃገሮም ኣብ ልዕሊ ቬኔዙዌላ ብዘካየደቶ ስርሒት ንፕሬዚደንት እቲ ሃገር ዝኾነ ማዱሮ ኣብ ትሕቲ ቁፅጽር ክእቱ ምኽኣሉ ዝፍለጥ እንትኸውን ድሕሪ እዚ ዝግበር ስግግር ስልጣን እስካዕ ዝካየደ ኣሜሪካ ነቲ ሃገር ከተመሓድር ምዃና ዝገለጸት እንትትከውን ካብዚ ብተወሳኺ ምሕደራ ማዱሮ ሙሉእ ንሙሉእ እስካዕ ዝፈርስ ተወሳኺ መጥቃዕትታት ኣብቲ ሃገር ክስዕቡ ከም ዝኽእሉ እውን እቶም ፕሬዚደንት ኣብ ዝዘርግሕዎ መግለጺ ጠቒሶም ኣለዉ። እዚ ከምዚ ኢሉ እንዳሃለው ቀዳማይ ሚኒስተር ብሪታንያ ብዝኾነ ይኹን መንገዲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ቬኔዙዌላ ኣብ ዘካየደቶ ስርሒት ከም ዘይተሳተፉ ብምግላጽ ምስ ፕሬዚደንት ትራምፕን መሻርክቱን ክዘራረብ ከም ዝደሊ ገሊጹሉ። እቲ ክብሎ ዝኽእል ዓባይ ብሪታንያ ብዝኾነ ይኹን መንገዲ ኣብ ስርሒት እዚ ኣይተሳተፈትን ከምቲ ትጽቢት ኩሉ ኣብ ቬኔዙዌላ ኣብ ዝርከበ ዜጋታት እንግሊዝ ኣተኲርና ምስ ኤምባሲና ኣዝዩ ብቐረባ ንሰርሕ ኣለና ክብል ገሊጹሉ። ቀዳማይ ሚኒስተር ሰር ኬር ነቲ መጥቃዕቲ እውን ኮኒንካ ዝብል ሕቶ ዝቀረበሉ እንትኸውን መጀመርታ ነቲ ሓቀታት ከረጋግጽ ዝደሊ ክብል እውን ምላሽ ሂቡሎም። ምስ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ክዘራረብ እደልየ ምስ መሓዙት እውን ክዘራረብ ይደልየ ኣብኡ ከም ዘይተሳተፍና ግን ከረጋግጸልኩም ይደልየ ክብል እውን ቀዳማይ ሚኒስተር ብሪታንያ ዝኾነ ሰር ኬር ገሊጹሎም። ኣብ ቬኔዙዌላ ኣስታት 500 ብሪታንያውያን ከም ዘለዉ እውን ኣረጋጊጹሎ ኣብ ዝሓቦ መግለጺ